करम कर मेरे खुदा करम कर मेरे खुदा Yeah.
صدقے والے محمد شاہ سیفی دل مرتضی سوز صدیق دے دے بزم نے اندر کافی جانی پہچانی شخصیتاں تشریف آور ویلکم بدولے صاحب نے مادد صاحب شوی مجید صاحب اللہ سے تہنے بزم نے رونق بڑے خصوصا میرے بھائی چوہدری شہزاد صاحب تو بڑی خوشی نکالا ہے میرے محترم ڈاکٹر ارشاد صاحب بھی بزم نے رونق بڑے اللہ شاد باد رکھے نے ہمارے بھائی چوہدری شہزاد صاحب بڑے چہرہ کے بعد چہرہ مبارک تھا کہ اللہ شاد باد رکھے تھے ہمارے بھائی باٹ امجد صاحب محبتہ نے دوست بزم ایرانک پڑے ویلکم اکڑا ایک بڑا پرانا جا شیر پشزاد روکی تک کتے یاد ہے بڑا خوبصورت جی اسی حسائی رحیم سرکار نا بے بہا بزم ایرانک پڑیا اللہ پاک کی بارگاہ نے اندر لکھن لیستہ لکھیا میرے مولا کرم کریا تے برم رکھیا کرم کریا تے برم رکھیا او تیرا نام ویلکم جی ماڑے پڑوسی رحمان صاحب بزم ایرانک بڑے ہیں تیرا بندہ یہاں تیرے تناز کرنا ویلکم آنا جتنے ہی مہمان بندنے تھے شریف آبر ہوئے ایک شیر پیش کرنا
کرنا 568 نمبر بھی سانے گھڑی جی دوست رہی وہ سائٹ پر کرے برائے مربانے کرنا آگاد اس نام توں میں او جس دے نام دیئے وے پہچان میری محترم توصیف راوی سرکار نا سونے کی بارگاہ تے بڑے پیارے لفظ لکھے بڑے مینار بڑے بڑے بھائی چودھری عزیز کشمیری تے بڑا نکا برا ہے چودھری مان تا چپ کر خواست تو بڑا برا فسی مرزا اقبال ویلکم اپنا بزم نی رونک بڑے لکھن رسا لکھا بھائی پیارے پیرے کے آس وچ ڈوبیا دل پیرے کے آس وچ ڈوبیا دل عجب مالکاں تے تو تاج پہ آئے
اشتركوا